لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت ترامپ، جۇڭگو ئەگەر ئۆچ ئالىدىغان بولسا، ئامېرىكا جۇڭگوغا تېخىمۇ كۆپ باج قويىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ، بىز جۇڭگونى قايتا قۇرۇپ چىقتۇق، دېدى. ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى يۇقىرى ئۆرلەۋاتقان بىر پەيتتە، پىرېزىدېنت ترامپ جۈمە كۈنى مىسسۇرى شتاتىدا كېڭەش پالاتاسى ئەزاسىنى سايلاش يىغىنىدا ئامېرىكا بىلەن جۇڭگو سودىسىدىكى قىزىل رەقەمنى ئامېرىكا جۇڭگوغا يوللاپ بەرگەن بايلىققا باراۋەر، دەپ نۇتۇق سۆزلىدى. سايلامغا قاتناشقان ئاممىغا پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئۆتكەن يىلى بىزنىڭ دۆلىتىمىزدىن، يەنى ئامېرىكادىن ئېلىپ كەتكەن پۇل 500 مىليارد، 500 مىليارد دوللار. ئىككى قېتىم تەكرارلاپتۇ. پىرېزىدېنت ترامپ سايلامغا قاتناشقان ئاممىغا مۇنداق دېدى: جۇڭگو ئۆتكەن يىلى بىزنىڭ، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلىتىمىزدىن ئېلىپ كەتكەن پۇل 500 مىليارد، 500 مىليارد دوللار. بىز جۇڭگونى قايتا قۇرۇپ چىقتۇق. بىز جۇڭگوغا مۇشۇنداق زور بايلىق بەردۇق. بىز ھازىر بۇ ئەھۋالنى ئۆزگەرتىۋاتىمىز. پىرېزىدېنت ترامپ، بىزنىڭ تېخىمۇ كۆپ ئوقىمىز بار. يەنى ئاتىدىغان ئوق، ئوقىمىز بار. بۇ دېگىنى ھېلىقى مەنىۋى جەھەتتىكى ئوخشىتىش. ئوقىمىز بار، دېدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر جۇڭگو ئۆچ ئالىدىغان بولسا، ئامېرىكا جۇڭگوغا تېخىمۇ كۆپ باج قويىدۇ. ئەگەر جۇڭگو ئۆچ ئالىدىغان بولسا، ئامېرىكا جۇڭگوغا تېخىمۇ كۆپ باج قويىدۇ. يېقىندا كېلىشىم ئىمزالايدىغان ئۈمىدتىن ئەسەر يوق. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا كېلىشىم ئىمزالايدىغان ئۈمىدتىن ئەسەر يوق، دېدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىر كېلىشىم ئىمزالاشنى ئارزۇ قىلىدۇ. كېلىشىم ئىمزالامدۇق؟ يوق. بىراق جۇڭگو خەۋەرلەرگە ئاساسلانغاندا، كېلەر ھەپتە ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلىدىغان سۆھبەتنى ئەمەلدىن قالدۇرغاندەك تۇرىدۇ. بۇ خەۋەر يازغۇچىنىڭ گېپى. جۇڭگونىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ جۈمە كۈنى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا تەرەپنىڭ نۆۋەتتە قىلىۋاتقانلىرى سەمىمىيەت بىلەن ئاقىلانىلىقنى گەۋدىلەندۈرمىدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ 4-كۈنى جۇڭگو ھەربىي تەرەپ مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتى قوراللىنىش تەرەققىيات بۆلۈمىنىڭ مىنىستىرى لى شاڭفۇغا ئېمبارگو يۈرگۈزدى. دىققەت ۋەتەنداش. ئوخشاشلا بىر ۋاقىتتا پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ 4-كۈنى جۇڭگو ھەربىي تەرەپ مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتى قوراللىنىش ۋە تەرەققىيات بۆلۈمىنىڭ مىنىستىرى لى شاڭفۇغا ئېمبارگو يۈرگۈزدى. يەنە بىر خەۋەر، بېيجىڭ مۇئاۋىن ۋەزىرى ليۇ خېنىڭ كېلەر ھەپتىدە ئامېرىكىغا بېرىپ سۆھبەت قۇرۇشىنى ئەمەلدىن قالدۇردى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. خەۋەرلەرگە قارىغاندا، جۇڭگو كېلەر ھەپتە ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلىدىغان يەنە بىر مەيدان سۆھبەتكە قاتنىشىشنى ئەمەلدىن قالدۇردى. بىر نەچچە سائەت بۇرۇن ئاقساراينىڭ بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگونىڭ سۆھبەتنى ئەسلىگە كەلتۈرۈشىگە ئۈمىدۋار قارايدۇ. ۋول كوچىسى گېزىتى ھەپتىنىڭ 5-كۈنى، يەنى 9-ئاينىڭ 21-كۈنى كەچتە خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئوتتۇرا قاتلام دەرىجىلىك ئەمەلدارلارنى ئاۋۋال ۋاشىنگتونغا ئەۋەتىپ، مۇئاۋىن ۋەزىر ليۇ خېنىڭ كېلەر ھەپتىدە سۆھبەت ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ، ئامېرىكا تەرەپ بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشىگە يول ئاچىدۇ دەپ پىلانلىغان. بىراق بۇ پىلان ئەمەلدىن قالدۇرۇلدى، دەپ كۆرسەتتى ۋولكوچ. شۇ كۈنى ئەتىگەنرەك، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا جۇڭگو تەرەپ ئامېرىكا تەرەپنىڭ تەكلىپىنى قوبۇل قىلىپ، يېڭى بىر مەيدان سۆھبەتكە قاتنىشامدۇ دەپ سوئال قويۇلغاندا، باياناتچى توغرىدىن توغرا جاۋاب بەرمىدى. ئامېرىكا تەرەپنىڭ نۆۋەتتە قىلىۋاتقانلىرى سەمىمىيەت بىلەن ئاقىلانىلىقنى گەۋدىلەندۈرمىدى، دېدى. بۇ ئارقىلىق يېڭى بىر مەيدان سۆھبەتنىڭ بەلگىلەنگەن مۇددەت ئىچىدە ئۆتكۈزۈلمەيدىغانلىقىدىن بېشارەت بەردى. بىر كۈن بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ مەتبۇئات زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېگەن: جۇڭگو ئامېرىكىغا ئۇزۇندىن بېرى زىيان سېلىپ كەلدى. جۇڭگو ئامېرىكىغا ئۇزۇندىن بۇيان زىيان سېلىپ كەلدى. بۇ قېتىم ئامېرىكا مەيدانىدا چىڭ تۇرۇشى كېرەك. بۇ قېتىم ئامېرىكا ئۆزىنىڭ مەيدانىدا چىڭ تۇرۇشى كېرەك. جۇڭگونىڭ خەلق گېزىتىنىڭ چەت ئەل نۇسخىسى 19-كۈنى ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ باج بېسىمىغا دۇچ كەلدۇق. جۇڭگو دەرھال ھەرىكەتكە كېلىپ، جۇڭگو دەرھال ھەرىكەتكە كېلىپ، ئامېرىكىدىن باشقا بىر يەردە بازار ئېچىش كېرەك.